السلام علیکم سنگیو بیلیو نالے میرا پنجابی چینل پنجاب وسیب سنن نالے مترو السلام علیکم سنگیو کیونکہ آج کل سیاڑی سیزن چلدا پیا ہے ساگا دی گل بڑی ہلی رہندی ہے تے لیکن میں ویکھ رہا سو بجڑے بھی سنگی ساگ وی کھیندے نو بوڑے اتن دریا ہوا ساگ دے اتن مکھن وی کھیندے تے میں گل اتھو اج نہیں شروع کرنی گل کرنی ہے ساگا دی پر نہیں میں تھوڑے ساگ والی فیکٹری بھی ویکھیندا سی اے میرے پیچھے گڑیا کھڑوتا ہے ساگ ٹھیک ہے تے اے اس پاسے اے توریا نسرے کھڑوتا ہے اے ویکھدے پیو توریا ہن نال ہی میں تھوڑے ساگا دی گل سنیندا سو آ سنگی تے لوڈی لوڈی گل کردے نا انہاں کول تے ساگ ہے چھڑا لوڈ آ لوڈا کھانا کچھ سنگی نمانے انج دے بھی ساڈے جٹ برا ہیں جنہاں دا کھا جی چھڑا ساگ آ وہ ان کسے پوچھا کہ جٹن اب دسو کہ کھان پینا تھا ہو سکے ساگ ہو سکے ساگ مڑ کے میں سیاگ تو سیال ہوں یا تو نال ہو سکے کہہ تھی نا کہ سیال ہوں ساگ سارا سال ہوں ہو سکے سارا سال مڑ کے میں ہوں ہو سکے میں تین بڑا دسندا سو بہلے تو اصا جٹ اگیترا توریا وگا چھڑ دیا جی یہ اتوں فل دستے پہ اگیترا وگے ہوئے وہ اگیترا جڑا نا وہ اسو چرال پہ اسو تو کتے یہ ہو سکے اِسی توریا کھو کے چڑھتے رہتے ہاں اگوں مگر آ وا مگر ویچو اے دوجے ساگ جڑے پیچھے تصے ویدے پیو یہ ساگ گڑیا کھڑوتا ہے اگوں ساگ رل پہ مگر چو کھدے پو ماں اگو ڈکرے بڑے رل پہ بس ڈکریا کے ساگ سے چاڑیا فگن چیتر گندڑا بن پی یہ جی فل بنے کھڑوتے ہیں گندڑا ہونی فگن چیتر گندڑا بن پی مڑ اِسی وہ گندڑا کھو کھو کے انہیں ساگ چڑھنے ہاں اگوں سکھا وساخا چ نہ تاندڑا بڑا رل پہ وساخا چ گنار آ جاتی ہے بت اِسی گنار چڑھن لگ پے ہاں اگوں جیٹھاڑ تاندڑا بوں ہو پہ وا تاندڑا کھو کے چڑھنے ہاں اگوں ساؤن ہو سکے پولی بڑی ہو جاتی ہے پولی کھو کے چاڑی پچھے مہینہ ودا ایک بدرو وہ اِسی سیال ڈکریا دیا کچریاں سکا لیندے ہاں جٹ نے مانے نے گزارا کرن کن دھاگیاں چ پرو کے گونگڑو ڈکرے کر کے سکا لیندے ہاں انہاں کچریاں دے ہاں وہ بدرو کن جنے سی کچریاں سکائی ہوندی ہیں بدرو تے مہینہ وہ چڑھندے رہندے ہاں اگوں اسو چلا کردا مڑ توریے رل پوندے تو مڑ مڈو شروع ہو گیا تے اے مطلب گزارے آن ساڈے پنجابی براواں تے سارا سال ہی جڑا نا وہ ساگ پٹھا کھو کھا کے اپنا پیٹ بھرتے رہتے ہیں تو اپنا یہو جہ ہیلا کر کے تے اتے نواباں کان پنجابی براواں دا کھٹیا کھان والے کان ہیلا کرتے رہتے ہیں دمی ڈگے جتے چھا ویلے چھڈے مڑ ڈنگر دے پٹھے ڈٹھے کیتے مڑ پانی کھڑا مگر ٹور پیا ساری دیہڑ وگنا تے سارا سال ساگ کھانے تے خدمت کرنی اپنے ہم وطن دے اپنے دوجے براواں دے تے اگو من کھڑی گل یہ ہے بہ ان انہوں کا احساس کوئی نہ کرنا انہیں انہوں نے لٹ پٹ کے لینا وینا یہ جی ورتن انہیں جٹ براواں ہوتی رہتی ہے لیکن وت بھی اللہ پاک انہوں سلامت رکھے شاد رکھے کوئی اجی چنگی شے ہیں کہ مڑ بھی اس ملک کن کھٹن کما یہ لگے ہوئے کھٹ کما کے اگے ونڈن کن دوجے دین کن تے زمیندار اجی شے کہ اللہ پاک نے جدہ صدقہ نہ باہ ہو آپ نے مینا جڈا بھی گٹ گٹ کے رکھے نا اللہ پاک نے جدہ صدقہ مطلب بڑا کٹ چھڑیا بی وگیند ہے پکھنوں کیڑے کپیڑے کھان لگتے ہیں وت اگو تاجر سارے کھاندے مڑ کچھ اخیر تے جا ملا نال لے کے کھان والے ہوندے تے اے سارے ہیلے کر کے وقت کر کے اللہ پاک جٹن بھی ساگ ستو دے رہندا ہے اپنا سونا کھا کے رات سوندے ڈوگی نیندر ہیں دمی سرگیں وت اٹھ وے اللہ پاک سلامت رکھے پاکستان دیاں جٹن بھی سارے پاکستانیاں بھی تے اللہ پاک پاکستان دے اے رنگ اے فصلاں اے ہریالی ہمیشہ سلامت رکھے خیریں جیو حیاتیاں مانو رب رکھ